اے۔ جلݨ ݙے، جلݨ ݙے، جلݨ ݙے۔ جل۔ یار، اے نکے نکے۔ السلام علیکم سنگت جی، ساݙے میں محمد فرحان، میݙا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی ولاگ۔ تے اور تہاݙے ساریاں دا welcome تھی ڳیا این ادر نیو ولاگ ہے جی۔ تے ویور، اذان ملدی پئی ہے، اذان ملے تے بعد ملدے ہیں۔ تہاݙے نال ٻہوں ہی ڳالھیں شیئر کرݨے اڄ، کیونکہ اڄ میں تھکا ترٹا ہویا تے تک میݙی حالت کنوں نظردا پیا سی کیویں تھی ڳیا۔ تے اذان تھی ونڄے بعد ملدے ہیں۔ Welcome back viewer, تے آ ڳئے واپسی، اذان تھی ڳئی ہے۔ تے ویور، ہاں، طبیعت بہت زیادہ خراب ہے۔ تے جیڑھے ویلے ٻڈھڑا ماء پیو کوں ݙٹھے تے گھاہ کپݨ ویندا پئے، اݙی تے ٹر پئے، ول میں آکھیا چلو ڄلدے ہیں۔ ایں بہانے ذری دریا دا سیر ہی کیتی آسوں، انجوائے کیتی آسوں، تے ماحول ہی ݙٹھی آسوں۔ تے روح ہی تھوڑا جیہا تازہ تھی ویسی، کیونکہ ویور سویرے نا میں ڳیا ہمی گھاہ کرݨ، تے میݙی ݙاتری تہاݙے سامݨے ݙیکھو، ݙو ٹوٹے تھی تے ہتھ چائی کھڑی ہے، ہک او پئے تے ہک اے پئے، ترٹ ڳئی ہے ویور۔ تے میں آکھیا چلو ویلڈنگ والا نال ہے، تے اتھوں ٹانکے لوا گھنے، لیکن دکان تے ڳیا، ویلڈنگ والی دکان ہی خود بند ہے ویور۔ چلو خیر، ول میں ایویں ہی ٻاہروں ٻاہر گھر کینی ڳیا ویور، واپسی وݙیرے دے نال آیا پیا، ابو ہوراں کول۔ میں آکھیا ڄلدے ہیں، گھاہ کپیندے پئے، انہاں کول ڄلدے ہیں۔ تھئی ڳئے ذری دریا ہی ݙکھینے تہاکوں، کیونکہ تساں ویور ٹک ٹاک تے، یوٹیوب تے، ہر چیز تے ݙیہدے کھڑے ہوسو کہ دریا دی کیا صورت حال ہے۔ دریا ستلج کوں بہت زیادہ زور ہے۔ ایں ٹائم عروج تے ایویں وہندا پئے نا کہ بس تہاکوں کیا ݙسوں۔ تے باقی ویور ایں ٹائم پہنچے کھڑے ہیں دریا ستلج دے نزدیک۔ تے اے اپݨے سامݨے گݙی آئی کھڑی ہے، ابو گھن تے آئن۔ تے باقی عوام دے موٹر سائیکل ہی موجود کھڑے نے تاکہ، کیونکہ عوام ادھر دریا تے انجوائے کریندی ودی ہے۔ تے باقی موسم ہی بڑا وی آئی پی تھیا کھڑے۔ تے عصر دے اذاناں وی تھی چکے نے ایں ٹائم ساݙے کول۔ تے تہاکوں اتھوں وی ݙکھینے دریا کتنا نزدیک ہے ساݙی زمین دے نال۔ اتھوں اساں گھاہ کپیندے، سامݨے چیک کرو۔ تہاکوں نظردا پیا سی، اے ویور چیک کرے۔ اے دریا ہے سارا۔ مزید ویور تہاکوں نال ڄلدے ݙکھینے۔ تے چاچا میݙا ڈھانڈے گھن تے آیا کھڑے زمین وچ ساݙی اچ، کیونکہ ایݙے تل وغیرہ نا او کپ گھدن۔ تے باقی جیڑھا تلا شلا ہئی او ول جانور کھا ڳئے۔ ایں دا ویور ہل شل مرویسوں سارا۔ ضائع تھی ویسی، چلو جانوراں دے پیٹ وچ چلا ویسی، دعا کریسن۔ باقی ویور وݙیرے ہوراں جوار کپیندے پئن جو کہ او تہاکوں ݙکھینے۔ پہلے تساں دریا چیک کرو۔ تے چاچا میݙا ڈھانڈے چھیڑی کھڑے سامݨے، چیک کرو۔ چیک کرو یار، پڄ ڳئے دریا دے اُتے۔ یار، کل والی جیڑھی میݙی ویڈیو ہے نا، تساں ݙیکھسو کہ اوندے وچ میں تہاکوں ݙسا ہئی کہ دریا چڑھݨ کار ہے، لیکن ول وی کجھ نہ کجھ دریا وچ پاݨی وچ اضافہ آیا پیا۔ چیک کرو، کل ایں جگہ تے جتھاں میں ہݨ ویندا پیا نا، ایں جگہ تے کل پاݨی کائنا ہئی، تے اڄ ایں جگہ تے نواں پاݨی آیا کھڑے۔ یار، چیک کرو سامݨے، ݙکھاواں تہاکوں، ون، ٹو، تھری، گو۔ ذرا صبر کرو۔ تو چیک کرو یار، نواں پاݨی آیا کھڑے سارا دریا وچ۔ پہلے ایں جگہ تے، کل ایں جگہ تے ویور پاݨی کائنا ہئی، حالی ایں جگہ تے پاݨی ویندا پئے بالکل۔ چیک کرو، او ڳیا کھڑے سامݨے۔ تے باقی دریا ݙیکھو ویور، کتنا عروج، کتنا زور وچ وہندا پئے ویور، چیک کرو۔ اے سارا ویور دریا ہی دریا ہے، لوکاں دے زمیناں، لوکاں دے فصلاں، کافی نقصان تھیندا پئے۔ تے اے وی ویور ایندے وچ ہی اللہ تعالیٰ دی بہتری ہوندی ہے کہ مال ہی ہوندا ہوندا ہے، ہر شے ہوندی ہے، لیکن انسان دی محنت ہوندی ہے ہک۔ بس جیڑھے ویلے ٻݙ ونڄے نا، کجھ حاصل نہ تھیوے، ول ارمان لڳدے، لیکن او بے نیاز ہے، کہیں دی کسر کائنی رکھیندا۔ کہیں دا حق کائنی رکھیندا، کہیں نہ کہیں پاسوں تاں او ݙے ہی ݙیسی۔ اڄ او گھدے سی نا، کل تہاکوں ݙیسی ویور، ٹینشن نہیں گھنݨی بس۔ باقی اوندے اڳوں فریاد کرو، او بے نیاز ہے، او سب بہتر ڄاݨدے، جو ہی ڄاݨدے۔ میں تاں صرف اوندے کنوں ہی منگدا، کیونکہ او سب بہتر ڄاݨدے۔ تے باقی ویور چلدے ہیں، ابو ہوراں گھاہ کپیندے کھڑے، ڄلدے گھاہ کپینے رلے۔ تے ݙاتری دا اوہا جیڑھی اپݨی ٹٹی ہوئی ہے، تے آپ گھاہ کپیندے انہاں دے رلے، ݙو تھٻے گھاہ دے کپڑے نی ویور، اور رلے چا تے سٹوینے ٻیا کیا۔ ول ویور آپاں آسوں دریا تے دوبارہ، تے پرلی سائیڈ توں نا، اوں پرلی سائیڈ توں ریسکیو والے تے جیڑھے جیڑھے گھر، میں تہاکوں کل پچھلی ویڈیو وچ آکھا ہے کہ تہاکوں ݙکھیساں انشاءاللہ ویور، اے گھاہ آپاں گھر سٹ تے آندے پئے ہیں، ول سارے ویوراں کوں آپاں ݙکھینے پرلے دریا دا ماحول، کیا ماحول ہے ساݙے کول دریا دا۔ فائنلی ویور چیک کرو، ویور ݙیرہ سامݨے گھاہ کپیندے بیٹھے ݙیکھو۔ تے اے وی کپا پئے ویور، کیونکہ ویور میݙی ݙاتری ڳئی ترٹ، تے ہیں وجہ کنوں میں گھاہ کائنی کپیندا پیا۔ تے باقی میں چا چا تے تھٻیاں کپیاں نے نا، چا چا تے جگہ تے کٹھا کیتیاں نا بس۔ سامݨے ہک تھٻا کپا پئے، باقی ہک تھٻا کپݨے۔ تے باقی اور ساݙے کول موسم چیک کرو کیویں بݨا کھڑے، چیک کرو ویور۔ سامݨے سورج بالکل جھڑ دے وچ لکا کھڑے تے باقی جھڑ، ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی، اوݙوں دریا ہے۔ تے باقی جلدی جلدی کپینے گھاہ، گھاہ کپوا ݙینا، ول ڄلدے گھر، گھر ڄلدے نا، ول انہاں کوں ٹک تے گھتینے۔ فائنلی ویور جانوراں کوں گھاہ پٹا پا پو کے آ ڳئے ہیں واپسی دریا تے۔ تے ویور شام تھی ڳئی ہے بالکل، گھاہ شاہ سٹیندے سٹوندے ساکوں۔ تے ویور ملیر میݙا کھڑے، اڄ ول ایندے نال تہاکوں شغل ݙکھینے، دریا چ دھا تے آیا کھڑے، آپاں دھا تے ݙکھیسی ہݨ ٹٻی مار تے۔ پر انسان میں دریا دے وچ جھکا پاݨی ایندے وچ ٹٻی مار تے ݙکھیسی۔ ہاں ملیر، ݙس انہاں کوں دریا کتھاں کتھاں تک آیا کھڑے۔ ہاں وے، ݙس وے۔ اے، ݙس۔ ڄلݨ ݙے، ڄلݨ ݙے، ڄلݨ ݙے۔ ڄل۔ یار، اے نکے نکے ٻال سارے خود ݙردے کائنی، وری خود پورا دریا ہی کراس کر ویندے۔ بھاویں جتنی سپیڈ دریا بیٹھا ہو۔ بݨا وے، مزہ آندا پئے، گرم ہے ٹھڈا ہے پاݨی؟ گرم ہے۔ گرم ہے؟ جی ہاں۔ اچھا، سݨا، کتھاں کتھاں تک پاݨی آیا کھڑے؟ کتھاں تک؟ اتھ۔ اتھ؟ ہاں۔ ݙکھاواں، ایݙوں پروں آواں۔ کیوں، کیوں؟ کݙے؟ اے بچیسی تیکوں اے، اے تیرا، اوئے، سوتر تیرا بچیسی، اوئے۔ سوتر تیرا بچیسی تیکوں۔ ہیں؟ آ، رلے ویندے آ کے، او نہیں ویندا والے شام تھئی کھڑے، میں نہیں دھاندا ہݨ۔ پاگل ہے۔ ای کیا کرݨ ویسیں توں بھائی؟ ای نہ بس توں ای نہ ونڄ۔ ہاں، باقی اڳوں کھݙا ہے، اتھاں کھݙا ہے نا۔ ڳیا، ڳیا۔ پراں ونڄ، پراں، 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 پراں۔ کھݙا ہے، میرے وچ نہ ونڄ پوی اوئے۔ باقی ویور چیک کرو ماحول دریا دے VIP۔ بالکل سپیڈ وچ پاݨی چلدا پئے ویور۔ کل والی جگہ ݙسدا جی، کیا کمال پاݨی ہے۔ چیک کرو ویور ساݙے کول پاݨی ویور کل the debt وچ نہ ویور پاݨی چڑھے نہ ہی لتھے ویور۔ چیک کرو پاݨی اپݨی سپیڈ وچ ہوں جگہ دے جی رستے تے کھڑا ہی اتھائیں چلدا پئے ویور۔ چیک کرو سپیڈ چیک کرو پاݨی دی۔ باقی ویور پیٹر شیٹر چلدے پن پرلی سائیڈ تے، درخت چیک کرو، مغرب دے اذاناں تھی چکے ہن۔ تے باقی انشاءاللہ اڄ دے ولاگ اتھے ہی کرنے ہیں اینڈ۔ زندگی رہی تاں ول ملسوں نیکسٹ ولاگ وچ۔ اڄ دے ولاگ اتھے ہی آہدے ہیں الوداع۔ سݨا وے۔ ٹھیک بھائی۔ کل۔